بابا اسين جيڪي ماڻهو آهيون نه اسين ها ها اسين نواب جا نواب آهيون ها هي تون هتي منهنجي شهر ۾ آيو ها آهين صحيح آهي هاڻي هتي منهنجي ڪيتري هلندي آهي ڇا ها. منهنجو پاور آهي اچا اهو توکي هاڻي خبر پوندي ها خبر پئجي ويندي ها ها هتي هوٽل وارا پنهنجي اڳيان پويان جنهن هوٽل تي ويٺو آهين نه تون ها ها اهي پنهنجي اڳيان پويان هوندا آهن ها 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 چئي چلو ڏسون ها ڀلي ها ڪجهه به ڪريون ڇا به ها. ڳالهايون نه پاڻ سان ها. عرف به ڪونه ڳالهائيندا ڇا اچا. ٻڌي موتبر آهيون نه ها، بابا ها، نواب موتبر، آهيون هتي ها، ها، چلو اري صحيح. بيرا هي هوٽل وارا ڏس هيڏا ته خدا جي مار به ڪونه ٿو ٻڌين يا مهمان جي سامهون بي عزتي ٿو ڪرائين خبر ڪونهي يا توکي ها توکي خبر ڪونهي يا ته اسين نواب آهيون تون منهنجي خيال ۾ نئون آيو آهين هتي ته اسين معتبر آهيون ته تون نئون آهين شايد توکي خبر ڪونهي اگر منهنجو مهمان اچي ڪجهه به اچي اڳيان پويان ٿي اڳيان پويان ٿي ٺيڪ آهي نه ڪنڌ هيٺ ڪري وڌيڪ نه ڪري ڇوڪري چنبو تان ماڻهو ته خبر منهنجي وڏي عزت ڪندا آهن. حاضر سر. ها حاضر سر سر بس سر چئو چئو اسين مينٽل ماڻهو نواب ماڻهو آهيون نه هتي ها هتي اسان جي وڏي هلندي آهي هتي خون خرابا قبضا هي اسان جو پيشو آهي اهو ها پيشو آهي اسان جو غريبن کي لٽڻ ان کي مارڻ غريبن کي لتون هڻڻ انهي کي انهي کي پاڻ پڇو ئي ڪونه غريبن کي پنهنجي ياري صرف اميرن سان آهي بس حاضر سر. ها ٻڌي نه اسين ته آهيون خانداني ماڻهو آهيون هي منهنجو مهمان آيو آهي پري کان هن کي شايد توکي خبر ڪونهي اڄ توکي خبر پئجي ويندي اسين آئون ڇا چيز آهيان اچا خبر آئون پئجي ڇا ويندي آهيان سر توهان welcome ٿا چئو هيڏا ٿي welcome نه نمبر ون هوٽل تنهنجي مڪلي اوقات ڪونهي مهمان سان ڳالهائڻ جي ڇا ٻڌي ها تنهنجي مون سان به ڳالهائڻ جي اوقات ڪونهي پر مجبوري آهي پاڻي گلاس اڌ گلاس ڀر مينيو حڪم سر پاڻي اڌ گلاس ڀر مينيو انگريز انگريزي نه ڪر ڇوڪري چنبو تان هل ري موتبر تڪڙو پاڻي ڀر، سڃاڻين ڪونه ٿو يا اسين وسي خانداني ماڻهو آهيون ڇا پتي خانداني ماڻهو آهيون اسين مڙئي ماڻهو جي ڪونه آهيون ڏٺي منهنجي ڇا هلندي آهي هتي خبر پئي توکي هاڻي ها خبر ڪيتري پئي هلندي آهي پنهنجي ها هلندي سر آهي پوء توهان آرڊر ڪريو توهان کي ڇا کپي. پر ججي بڪواس نه ڪر ججي بڪواس نه ڪر ماٺ ڪري تنهنجي 30 روپيه رو ڪٽ کڻي جيڪڙو هن کي خبر ڪونهي ماڻهو اسان جي 30 روپيه رو ڪٽ ها 30 روپيه رو ڪٽ اي واهه جي خدا جي واهه جي مار عزت پئي واهه جي عزت ڏٺي مهمان جي سامهون بي عزتي ڪري ڇڏي تو خدا جي پاڻي آڱوٺي لايو ني بابا تون مونکي معاف ڪج ٺيڪ آهي نه باقي هن هوٽل واري کان ڏسان ٿو سڄي عزت جي فالو ته ڪڍي ڇڏيائين سڄي عزت جي فالو پاڻي هنيو منهن ۾ مونکي اسان ڪامريڊن کي فون ڪريان اڄ ٻه ٽي ماڻهو گهرايان هن نئون ڀيرو رکائين هن کي هن کي خبر ڪونهي هن کي هن کي نه خبر ڪونهي ته آئون ڇا چيز آهيان سڀاڻي ته هن کي خبر پئجي ويندي هن کي ڇا ٻڌي بس سوري توکي پاڻي لڳي ويو ٿورو معاف ڪجان يار باقي هن کي ته خبر ڏيان ٿو. ها بس اهو. چريا چريا ٿي چريا، پيا گهمندا وتون ٿي چريا.